موٹرسائیکل کتھے ڳیا میرا؟ او یار، اے ہݨے تاں کھڑا تے ڳیا میں۔ او خیر ہے میاں، خیر ہے، کیوں پریشان تھیا کھڑیں؟ او یار، موٹرسائیکل میرا چوری تھی ڳیا، ہݨے کھڑا تے ڳیا میں، 2 منٹ تھئے نہیں۔ لاک لاتا ہوئی؟ اے تاں ہݨ پتہ کائنی، میں ہݨے گھر ڳیا یار، سبزی ݙیوݨ کیتے۔ او بندہ لاک لیندے یار، موٹرسائیکل تاں اپݨے پیریں آپ چور ہے۔ او یار، چور تاں ہے، میکوں ہݨ کیا پتہ کہ ایویں تھیسے۔ میں ایویں وڑیا تے بھلا میں۔ خیر ہے، کیوں شور پئی کھڑو؟ خیر ہے؟ بھائی جان، موٹرسائیکل چوری تھی ڳیا یار میرا، ہݨے ہݨے چھکی ڳئے، میں 2 منٹ تھئے صرف ایویں۔ او بندہ کھڑا ہا، ݙٹھے ہی تئیں؟ کوئی کائنا کھڑا یار، خالی ڳلی آئی ہے۔ خیر ہے بھائی جان، کیا تھی ڳیا؟ او بھائی جان، موٹرسائیکل چوری تھی ڳئی سی میرا، ہݨے کھڑا، اچھا۔ بھلے احتیاط آپ کرو نا جی۔ یار، چوکی احتیاط کرو یار، میں 2 منٹ تھئے اندر وڑیا، میں واپس آیا، موٹرسائیکل کائنی۔ ݙیکھدا تاں اے بندہ، او سی۔ یار، ہک تاں چوریاں بڑیاں تھیوݨ پئے ڳئن۔ کمال ہے یار، حیرت دی ڳالھ ہے۔ دکانیں توں پہلے موٹرسائیکل چوری تھیندے ہن، ہݨ تاں گھریں دے وچ تھیوݨ پئے ڳئے موٹرسائیکل چوری۔ اوئے بابا، خود احتیاط کرو نا، اپݨی شے دا بندہ خود احتیاط کرے نا۔ یار، میں پہلی دفعہ کھڑا ہاں کیا؟ روز کھڑے نا میں بھائی جان، میں روز آندا میں ایویں سبزی ݙیوݨ کیتے گھر۔ تے اڄ ایویں آیا، ولا آیا تاں کائنی موٹرسائیکل۔ او لالا، اندر کھڑائی ونڄ ہا موٹرسائیکل، جݙاں گھر ہا تیݙا، ٻاہر کھڑاوݨ دی کیا ضرورت ہے؟ او یار، سبزی ݙیوݨی ہے، میں 2 منٹ کیتے صرف آیا اندر۔ حالات تاں ݙیکھدا کھڑیں، اے تاں تیݙی اپݨی غلطی ہے نا۔ او یار، میری کتھوں غلطی ہے؟ بھائی، روز تاں آندا میں، روز ویندا میں۔ ہݨ باقی ڳالھیں کوں چھوڑو، ہݨ ڄلو تھاݨے رپورٹ کرو۔ بھائی، ایہو ہی حل ہے، ہݨ ٻیا تاں کوئی حل کائنی ایندا۔ 15 تے کال چا کرو سئیں، ہݨے بس پولیس اتھیں آ ویسے، موقع تے آ ویسے۔ ہاں، کریندوں یار، ایہو کجھ کریندوں، کال کریندوں، ٻیا ہݨ ایہو ہی حل ہے، ٻیا تاں کوئی حل کائنی ایندا ہݨ۔ السلام علیکم سائیں۔ جی وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ ٹھیک، الحمدللہ۔ میں تہاکوں پچھاݨیا کائنی سائیں۔ کیویں پہچاݨیسو سئیں، میں پہلی واری تہاکوں ملدا پیا نا۔ اچھا، حکم سائیں۔ اپݨا تہاݙا ترے چار ݙینہہ پہلے ہک موٹر سائیکل چوری تھیا۔ اچھا، اچھا، بالکل تھیا۔ تہاݙے نال سئیں او موٹر سائیکل دے بارے ڳالھ کرݨی ہئی سئیں۔ جی، جی، کیا ڳالھ کرݨی سی، ݙسو؟ او بھائی جان، اصل وچ او تہاݙا موٹر سائیکل جیڑھا چوری تھیا ہے نا سئیں۔ جی، جی۔ او میں کر ڳیا ہم سئیں۔ جی؟ جی، جی، اڳلی ڳالھ سݨ گھنو نا سئیں، ولا بھاویں جو فیصلہ کریجو۔ میکوں مجبوری ہئی سی، میں مجبوری اچ آ تے تہاݙا موٹر سائیکل چھک ڳیا ہم۔ کیا تہاکوں مجبوری ہے، تساں میرا موٹر سائیکل چھکے وے؟ بھائی جان، اصل اچ میں سیٹھ صاحب کنوں سود تے پیسے چا کھڑاں، ساݙے گھر تھوڑی مجبوری ہئی۔ انہیں نال میں وعدہ کیتا ہم جو تہاکوں میں ہنے ݙیہاڑے پیسے ݙیساں۔ میݙی کمیٹی نکلݨی ہئی، حالی ترے ݙینہہ کوں کمیٹی کوں پئے ہن۔ آ تے او پرلا میݙے گھر دے اتے قبضہ کریندا ہا۔ میکوں آکھیا اپݨا گھر خالی کر، سود دے پیسے ودھ ڳئن ڈھیر۔ میں ہی سمجھ سئیں، اوہ مکان چھڑواوݨ دی خاطر مجبوری اچ انہیں کولوں 2 گھنٹے the time گھن تے میں آیا۔ ہوں پریشانی اچ میں اتھوں گزردا پیا ہم تے تہاݙا موٹر سائیکل میکوں نظر آ ڳئے۔ میں ول اوہ موٹر سائیکل چھکی ڳیا، اوہ ویچ تے میݙی اوہ مجبوری پوری کیتی ہے۔ میں سود والے دے پیسے ݙتے سوہݨا۔ میں ڈھیر مجبور تھی تے میں چوری کرݨ تے مجبور تھیا سئیں۔ میکوں معاف کر ݙیو، نہ تاں او سود خورا سیٹھ میݙا گھر تے قبضہ کر گھنے ہا سئیں، میکوں معاف کر ݙیو سئیں۔ ہݨ توں کیا آہدیں؟ تیکوں میں ہݨ موٹر سائیکل دے کاغذ چا ݙیواں تاکہ توں ولا حکماں تے ویچ ݙیویں؟ میرا دل آہدے تیکوں میں تھاݨے لاواں۔ نہ نہ سئیں، میں کئی کاپی شاپی تہاݙے کولوں نہیں منگدا سئیں، میں کئی نہیں منگدا کاپی۔ میں جݙݨ دی اوہ چوری کیتی ہم، میکوں ترے چار ݙینہہ توں خود نیندر نہیں آئی۔ میݙا ضمیر میکوں ملامت کریندا رہ ڳئے جو میں کیا کم کر کھڑاں۔ میں اپݨے ہوں پچھتاوے کیتے آیا سوہݨا۔ میں تہاکوں اڄ پیسے میݙے کنے آ ڳئن، میں تہاکوں موٹر سائیکل گھن تے ݙیوݨ چاہنداں تاکہ میݙا ضمیر صاف تھی ونڄے، میکوں سکون دی نیندر آ ونڄے۔ میں موٹر سائیکل تہاکوں گھن ݙینداں سوہݨا، میکوں معاف ہی کرو، چاہے تہاکوں جیڑھا موٹر سائیکل آکھو اوہ گھن ݙینداں، میݙے کولوں غلطی تھی ڳئی ہے۔ لڳدا توں میکوں چنڳا بندہ پئیں، ورنہ دل کریندا تیکوں تھاݨے تے پیش کراں میں۔ نہ سئیں، مجبوری۔ چلو ٹھیک ہے، توں اگر راہ راست تے آ ڳئیں تاں ٹھیک ہے بابا، جیویں تیرا دل کرے۔ ڄلو، میں تہاکوں جیڑھا موٹر سائیکل آکھو میں اوہ گھن ݙینداں، بس میکوں تساں معاف کر ݙیسو۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ دلوں معاف کریسو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ڄلو، جیڑھا موٹر سائیکل آکھو میں تہاکوں گھنوا ݙینداں۔ چلو، چلو۔ ڄلو۔ موٹر سائیکل گھنݨا ہا سئیں۔ موٹر سائیکل نواں ہووے یا چلیا ہویا؟ نہ، نہ، چلیا ہویا۔ اچھا، اچھا، چلیا ہویا۔ چلیا ہویا ہووے، گھٹ چلیا ہویا ہووے سئیں۔ چلو، چلو سئیں، موٹر سائیکل میݙے کنے ماشاءاللہ ڈھیر سارے کھڑے، جیڑھا تہاکوں پسند آوے۔ جی اچھا، ہاں، ایہو ݙکھاؤ سئیں، تاݨا ہووے چنڳا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ آؤ۔ اے اڄ ایندے سے بہترین گاݙی ہے، صاف ستھری گاݙی ہے۔ اچھا۔ ہاں۔ واہ واہ۔ بہت پسند ہے سئیں۔ ہاں ٹھیک ہے، بس ٻیا کیا ہݨ۔ ݙیکھو تسلی کرو، چلاوݨی تساں ہے۔ ݙیکھو کینجھی ہے۔ بس ٹھیک ہے سئیں، ہݨ بس۔ بہترین گاݙی ہے۔ چلو میں چابی چاہیے۔ ہاں، چابی، ہاں، چیک کراؤ نا سئیں۔ پیسے تاں میں ݙیوݨے، تساں رکھݨے نا، توں ݙے کنوں اپݨی تسلی نال۔ بس ٹھیک ہے، صحیح، تہاݙا مسئلہ حل تھی ونڄے، بس اللہ مالک ہے۔ ہاں۔ ساری خیر ہے۔ ہاں سئیں، تہاݙیاں محبتاں نی، تہاݙی مہربانی ہے۔ آؤ سئیں، اے جو ہے نا، مارو، چیک کر گھنو، چیک مارو۔ ماشاءاللہ، واہ واہ۔ گاڑی تاں ٹھیک ہے، ہاں؟ جی ہاں، اے با ہݨ سروس تے بنا نا، ہݨ کتنی بہترین گاڑی ہے۔ اچھا۔ ہاں، یاد کریسو۔ فٹ ہے، فٹ ہے، زبردست لڳدی ہے۔ ٹھیک ہے، میں دادا۔ 18 ماڈل ہے جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہاں۔ ہاں، صحیح ہے، زبردست ہے۔ ٹھیک ہے، ڳالھ کرو ٻیا کیا والا، یہ ٹھیک ہے یار۔ ٹھیک ہے، چیک کر گھنو، آئی کوں تسلی تھی ویندی ہے نا بندے دی، اے چیزاں اوویں ہوندے ہن، ولا ولا نہیں گھنی جاں۔ بس ٹھیک ہے، صحیح، ہݨ آخر تے بھائی جان نے بس اللہ مالک ہے، ٻیا کیا۔ توں تسلی کرو، جے چیک کرݨی ہے، کوئی مسئلہ نہیں۔ میرے کوں شک ہے جو بھئی ایندے نا شاخ تھوڑے لیک ہن، کمزور ہے۔ صرف اے مٹی تے کھڑی ہے۔ میں ذرا ایکوں چیک کرے نا۔ ہاں، کرو، کرو، کوئی نہیں۔ ہاں، تے پیسے بھریندے پیو، میں تاں کہیں۔ جی، جی۔ چلو، چلو، میں بھوالی لینا۔ آؤ اندر ٻاہروں، او جو تساں والا آوے۔ ہاں، آؤ۔ ٹھیک ہے، ماشاءاللہ، موٹر سائیکل تھوڑا ٹھیک لڳدا پیا میرے کوں، لیکن پیسے زیادہ نہیں بھائی جان۔ بھائی جان، تساں پسند کر رہے، کر گھنو، کوئی مسئلہ کائنی۔ ویسے موٹر سائیکل 40 توں مہانگا کائنی۔ میں آہدا پیا ایہو کر، ٻہوں ڳالھ بات جیڑھی ہوسے بچی وی ہمدے پن بھائی جان۔ بس تاں پیسے نہیں ݙیندا، موٹر سائیکل چھکی ویسوں۔ چلو، تساں 2000 گھٹ ݙے ݙیو۔ میری ڳالھ سݨو۔ تہاکوں ݙیسوں 30,000 روپے۔ بس فائنل، بس ہݨ۔ نہ، سئیں، ݙیکھو۔ او سئیں، 30,000 دا خرید کائنی۔ وݙی ڳالھ ہے کہ کاپی بݨی ہوئی ہے، گاݙی وی آئی پی ہے، بس دعا کریسو میرے کوں۔ چلو، چلو، بس میری طرف اتری ہے، بھائی جان آ ونڄن۔ بس باقی جیویں او کرے، پر اللہ مالک۔ چلو، چلو، کر کے، ہاں، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہے۔ نہ، نہ، ٹھیک ہے، جوان حالی آیا نہیں۔ آ ویندے، آ ویندے۔ گھنٹہ تھی ڳئے سئیں، جݙاں نہ آیا بندہ کھڑا۔ ہاں، ہک منٹ، آ ویندے، مطلب، آ ویندے، آپ پریشان تھیندی پئی ہے، کتھے لڳ نہ ڳیا ہووے موٹر سائیکل۔ بھائی جان، 3 گھنٹے تھی ڳئے، حالی تک تاں بندہ تو آیا نہیں۔ ہاں، آ ویندے سئیں، آ ویندے، میں آپ پریشان تھیا ٻیٹھاں، اللہ خیر کرے۔ اتنے تو بندہ صادق آباد تھی ڳیا۔ چلو، چلو، ہک منٹ بھائی جان، میں تو خود پریشان تھیا ٻیٹھاں۔ تیرا بندہ اپݨا ہے نا؟ ہاں، جی، جی، آ ویندے۔ یار، بڑی ڳالھ ہے۔ 5 گھنٹے تھی ڳئے، میں تاں ہݨ خود پریشان تھی ڳیا بھئی کیا چکر ہے۔ ہک منٹ بھائی جان، میں تاں آپ پریشان تھیا ٻیٹھاں، پتہ نہیں کدے ڳیا یار۔ توں فون کر نا۔ او یار، میرا کیڑھا واقف ہے جو میں فون کراں اوکوں؟ کیا کی؟ تیرا واقف ہی کائنی؟ کہنا بھائی جان، ترے چار ݙینھ پہلے میرا موٹر سائیکل چوری تھی ڳیا اصل وچ۔ اچھا۔ ایہو بندہ چھکیا میرا موٹر سائیکل۔ اڄ میرے کنے آئے، میرے کوں آکھے سئیں، میں تیرا موٹر سائیکل چھکیا ہاں۔ اچھا۔ تے جلو میں تہاکوں نواں موٹر سائیکل گھن ݙینا۔ میں ہݨ لا ڳیا، میں سمجھو میں کوٹہ کنارے، میرے کوں ہݨ کیا پتہ، او ٹرائی مارݨ ڳئے موٹر سائیکل۔ بھائی جان، تہاݙے نال فراڈ تھی ڳئے، تے میرے کوں 30,000 روپے ݙیو، مہربانی کرو، بس، ڳالھ ختم۔ چلو ٹھیک ہے بھائی جان، میں تیرے بھائی کوں فون کرے نا۔ ہاں، کرو، کرو، تے کرو۔ میں تہاکوں پیسے منگوا لینا، کیونکہ میں تہاکوں پیسے کہنا چاہتے آیا ہوں، آیا میں۔ واہ بھائی واہ۔ چلو، چلو، ہک منٹ، میں فون کرنا بھائی جان۔ ہیلو، ہاں۔ ہاں زاہد، او یار، میں اتھاں ٻیٹھاں شو روم دے اتے۔ ہاں، شاہی روڈ دے اتے۔ ہاں، ایویں کر، توں جیڑھا 30,000 روپے چا تے نا، اتھے گھر آ ونڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، اوکے۔ ݙیکھو بھائی جان، نویں طریقے آ ڳئے فراڈ دے۔ او بھائی جان، نویں طریقے نہیں، اے پراݨا طریقہ ہے۔ تہاکوں ہݨ کیا پتہ لڳدے؟ کمال یار، بندہ کیندے اتے یقین کرے؟ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔